خسته نباشی. خوبی، بخیری، جان جوره؟ جان تو جور، صحت خوب، خیرت دره؟ شکر. او خلاص نکده؟ ارباب، اون بلونش درو کدم، خلاصه اینی پایینیش مانده. چرا تیز تیز درو نمنی دیگه؟ والله خو نموشه از بیشتر. خیلی نگاه کو، ما سیل کو که گفته درو نم دیگه، داول درو. تو موز مم ندیدی. موز تو رو میدیم بخیر، خیر، نگران نشو. نه خو، بد حسابی نکو بابا جان، تو خو یک کار کنو که خلاصه ما کار کنم که خرجم ده کار درم. خلاص کنو بخیر، بس پیسه تو رو میدیم. نه نه، او رقم نکو، او رقم نکو، او رقم خوبش نمایه. چند روز کار کدی بلو ره درو کدی؟ 3 روز. 3 روز. بلوی ایش چند دیر مره دیگه؟ ایش هم یک 2 روز مره، 3 روز. ایش قدره دیگه. کویم کنه خو؟ خوبه، خوبه. اون پیسه هم تو یک مقدار که مار بیدی دیگه. پیسه تو میدیم، ما گم نموشم، ما گم نموشم. بابا، خرج خانه ندارم. پیسه رو غم شی نشو. خرج خانه ندارم. اینی تیز تیز درو کو خو. خوبه، خوبه. خوب شیفت از زمین. لخشم درو کنم. آه، لخشم درو کو. یک لخشم درو کنی که تیز درو نمشه ارباب. خو نمور خوب چی کو؟ ما خو از این بیشتر این عمر کمی قصیده خوب دروگر بودم دیگه. حال که تو هم ده اشکال می‌گیری دیگه، هیچ صحیح نیه. خوب صحیح. هیچ کس از ما اشکال نگرفته ده درو. بس اونقدر این جایش، این قسمتاش بالم دایت. او نمیشه. یک دنه. دو تا سنگ دیگه سخت میشه نه؟ خو. عادی. مقصد کوشش کو. کس درو نم نخ مقصد. صحیح درو کنی، فهمیدی، کار را حلال انجام بدی. تو نگاه خورده پیسه که مار بیدی خیلی نیکنی والله. پیسه میسه یالی نیه، خیر، امی درو رو خلاص کو، بیخیشی تا درو رو خلاص کدی بس. د امید خدا ما پیسه تم میدیم. یک تا حساب منه؟ اره، یک تا حساب. خیلی خوب، صحیح. به شرط که یک تا حساب کنی، ما وقت نکنی. هیچ گپ نیه دیگه، هیچ گپ نیه. چشم. درو کو دیگه، ایسته نشو، تیز تیز درو کو، تیز تیز درو کو، تیز تیز درو کو. اره، اینه نه. این یا ازی چری خاو کده. او خو تار گندم دیگه، من چر کشید مایه دیگه دوده میشه. بچم دیگه. ما باز روز نه دوباره و روز موضوع درو نمو تو نمنم که تو. خو؟ این ما اوش نمیلم بزنیم که دراز بمنه. صحیح، صحیح. سلام علیکم. ما اون پټی بلنه خلاص در باب. حال تیلم کن کمک منده، تو حساب مساب نمیدی، قصو ما کار کنم. حساب تو ما بخیر حواله باید تور میدیم. نه، او حواله تو که گفتی که او پټی خلاص شد، ما حساب تور میدیم، یعنی ای چی رقم کاره؟ خو خیر، حالا تو را گفتم دیگه تو. نه نه نه، او کار نکو. او ترست ما گندم جمع منم، ای رقم نمشه ما گندم تو جمع منم. هی برادر، تو چیز خیلی جور کدی سر زمه خود خوره. خو میدیم دیگه، پیسه اسکیر ما خوردم تا بالا. نه که نخوردیم، خو ما به دردم نخوره، او پیسه چیز کنم ما بنده خدا وار با. ما قد از ما کسی خو بلند توره نگفته تا بالا. نه، ما خو کارگر بدبخت، ما بلند مرد مردانه کار کدم میگیم دیگه. نه، برو اون دیست خلاص، اونو قماندانی، اونو ولسوالی، اونو برادر جان جنایی. هر جایی که موری دیست خلاص. ابو رقم باز ما هم خونده حساب هستم. برو، برو. گندمار جمع منم. گندم جمع، یک دانه گندم جمع کنی ما هم فهم ما نه نه، اوتر نمیشه. یا پول یا گندم جمع کنی. نه، گندم مندم برده نمی‌تونی. سعی کو ما مبرم نمبرم، ما کار کنم چطور نمبرم؟ او بیا تو خیر، قدر جیغ شور نک، خیر ما پیسه میدیم، ده غمش نش که تو گندم نبری خو. خانگه. گندم. ما می صبا د دیست دوستم پیسه دریم. چند روز شد جمع من کار تو؟ 6 روز. 6 روز، روزی 300 گفته دی نه؟ 350 نه، 350. او 300 دیگه. تو نه، 300 کمه به خدا. نفریا تا چاشت مورد ما 300، 350 کار نه. ما صبح تا شام درونم. یعنی همی قانون ارباب تو کو. خو خیر. خیر، ما پیسه استور میدیم. تو خانو گندم نبری خو. خو، این ما گندم تو نمبرم بشر. خیر کنی، بای ما روی تمام. بشر دم پیسه ما. خو، این حال که تو ده حال جور شدم ده. نه دیگه. خدا تو خیر، ما بخشید پیسه درین. خوبه، خوبه، تشکر دیگه. زنده باشی، تشکر. سلام علیکم. و علیکم سلام. اما دیر با من دانشی. امان، جور؟ خوبی، بخیری؟ سلامت، اوقات خوشه. خوبی، شکر. جان تو جوره؟ خوبی، شکر. تو خوبی دیگه؟ شکر. او بچه گفت کاکای خوبه؟ آره. ماجی علی جان هم دمور صبا هم خمیر خوب دم چند خانه دمی حاوی رایی کید. پختک نه. خوبه. او کاکای کی گفته دی که باید؟ نه، گفتم دیگه باید. خب؟ آره. مشکلات نکید. بالای خانه؟ منده نباشه. سلام علیکم. کاکای خوب، جور، بخیر، سلامت. بخیر، سلامت. منده نشی لاله. بخیر بشی. سلامت. خوبی، خوبی، بخیری؟ خانه والا خوبه؟ خوبه؟ خوبی، شکر. شکر. خوبی، جان جور، بخیر، سلامتی. حالا یه ماجی علی جانم ده از کویت. ما هم ده خلاصه برزاده هم استه دیگه، یک میمانی سرشته گرفتم. یک دنه خسی رفتم از شی آوردم، از آغلده. یک 8 سیر گوشت دره دیگه. یک آشپز خوب پیدا کو. آشپز خوب که پیدا کدی، خلاصه برنج، امو برنجی چقدر برنج بخش پلاو خوب مایه. امزو برنجات وظیفه دره که تو پیدا کنی دیگه. خلاصه کوشش کو که خوب خوب صحیح تشریفات چنه که برزادای مردم مایه بینگرنه که ارباب چی رقم نفره، فهمیدی؟ خو چند نفر میمو به نظر داری تو؟ میمو خلاصه وار کم مای برادرانش موگیم و مای برادرانش دیگه، همی آغیل بال، آغیل شیورم، خلاصه هموتر کسایی که در دل از مایه، کسایی که در طرف از مایه، مارم کوی شم باش. چه زور قدر میمانی کتا می‌گیری و مو یک دو سه نفر؟ نه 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 نه، چیز، عبدالزاده، عبدالزاده. یک چیز دیگر، اینال ارباب لالای ما از خودیم کن دیگه.